السلام علیکم سنگت، کیا حال چال ہن؟ ٹھیک ٹھاک ہیوے؟ خیریت ہے، اللہ دی رحمت ہے۔ میݙا ناں منظور احمد، تے سعودی عرب ریاض توں۔ کجھ چند شعر ہن شاکر شجاع آبادی دے۔ اگر یار آواز، الفاظ اچ اگر کتھائیں غلطی ہووے یا کوئی لفظ میں کہ غلط پڑھی ونڄے تاں سارے بھرا کے معذرت منگدوں۔ تیݙی مرلی آواز طرح ہر نانگ دی کھیݙ اچ پئے ڳئے ہیں۔ تیݙی مرلی دی آواز طرح ہر نانگ دی کھیݙ اچ پئے ڳئے ہیں۔ جئیں ݙنگ مارے، جئیں ݙنگ مارے نسی اف کیتی، جئیں ݙنگ مارے نسے اف کیتی، جئیں ݙنگ مارے نسے اف کیتی، تیݙی زلف سمجھ کے سہہ ڳئے ہیں۔ تیݙی زلف سمجھ کے سہہ ڳئے ہیں۔ تیݙی تانگھ جو ہئی تہوں جلدی وچ، اساں سینہ تاݨ کے رہ ڳئے ہیں۔ تیݙی تانگھ جو ہئی تہوں جلدی وچ، تیݙی تانگھ جو ہئی تہوں جلدی وچ، اساں سینہ تاݨ کے رہ ڳئے ہیں۔ ساݙیاں شاکر شے وچ پاڑاں ہن، ساݙیاں شاکر شے وچ پاڑاں ہن، تیں جھلک ݙکھائی اساں ڈھہہ ڳئے ہیں۔ تیں جھلک ݙکھائی اساں ڈھہہ ڳئے ہیں۔ ݙوجھا شعر ہے لال، الفاظ تاں کجھ لفظ تاں غلط پڑھیندے پن میں کنے، کیونکہ میں ان پڑھ ہاں۔ کجھ عرصہ اندھے چور، کجھ عرصہ اندھے چور طرح اوکوں پیار کریندے رہ ڳئے ہیں۔ کئی سال ولا اظہار کیتے الفاظ ڳولیندے رہ ڳئے ہیں۔ ول موقع محل تاڑ دے وچ، ول موقع محل دی تاڑ دے وچ، ایویں وقت ونڄیندے رہ ڳئے ہیں۔ سوی شاکر کھٹ کوں چٹ ڳئی ہے، اساں واݨ وٹیندے رہ ڳئے ہیں۔ آخری شعر، ساکوں ہوس دا شوق چا طوق پوائے۔ اساں دنیا تے سردار ہاسے، لڳی وائرس آ بے غیرتی دی، نت کھڑا ضمیر بیمار ہاسے۔ کھڑا ضمیر بیمار ہاسے۔ ساݙا طارق دا کردار وی ہا، اساں ٹیپو یلغار ہاسے۔ اڄ شاکر ٻال کھݙوݨے ہن، کݙاہیں ݙو مونہیں تلوار ہاسے۔ میکوں ݙیسو اجازت، انشاءاللہ۔ تے کوشش کریندا پیاں میں ویڈیو فیس بک تے اپلوڈ کریندا، میݙی مادری زبان بلوچی ہے اوندے وچ۔ تے انشاءاللہ، انشاءاللہ۔ بس اے سرائیکی ہے، چلو ہک او وی ہے ساݙا۔ میکوں ݙیسو اجازت انشاءاللہ۔ اللہ حافظ، پاکستان زندہ باد۔